السلام عليكم متابعينا. احنا دابا بمدينة سندباد كازابلانكا، وتعالوا ويانا وشوفوا كل الالعاب. تعالوا ويانا. دخلنا احنا هسه بالسندباد وحارين شنو نلعب، في كثير ملاعب. انا العب هذاك وانا العب هذاك الاحمر. انا ارجع اصعد الطيارة. هذاك كلش حلو. واكو ال 360 هم. ال 360 يفتر. اي يخوفك. هذا ماكو حلو. هذا انا حلعب هذيك خلاص. هذيك؟ اي okay نروح له هسه؟ اي تعال. يلا تعالوا ويانا. حاليا خلصنا اللعبة 360 ورغودة زعلانة ما قدرت تصعد لان صغيرة. زعلانة؟ هسه حنروح لمكان الحيوانات، فتعالوا ويانا نشوف كم حيوانات. يلا ويانا. شوفوا هذاك والله يخوف. حاليا فتنا ل zoo سندباد واكو هواي حيوانات هنا، يعني اكو حصان، اكو حمار يمكن. دقيقة دقيقة. إيه؟ شوف هناك. نروح ناخذ صورة؟ يلا دقيقة نسوي سباق منو يروح أول. لا مالتك عادي مالتك يسوي ما يسوي صوت أصلا. مالتي شنو؟ مالتك اوه. لا مو هيجي مو هيجي مو هيجي ما يطلع. على نفسهم. خلينا نشوف الاسد. ما كاينش اسد للاسف، بس تعالوا ويانا نشوف غير شيء. أصدقائنا وصلنا للمحطة الأخيرة، بس ما لقينا لا الأسد ولا النمر، بس إن شاء الله بالرجعة الثانية نلقاهن. وبعد عندنا هواي ألعاب وحيوانات تتفرجوهن. وأنا بغيت أروح حمام وبغيت ألعب كل شيء، كثير ألعاب. أوكي يلا تعالوا ويانا ندور بعد. ما قدرنا نصور هنا، بس حنصوركم من تحت فتشوفون ترى كلش يخوف من هسه اقول لكم. يلا خلينا نبدا. اخليك كلش يخوف. عجبتنا اللعبة كل شوي فحنلعبها مرة الثالثة، انا حاسكم تلعبوها. تعالوا بسندباد. يلا جاهزين؟ ايه جاهزين. حاليا عندنا هذا الشغلة مال ماي، يمكن نتبلى يمكن ما نتبلى، ابقوا ويانا وشوفوا. يلا هذا شنو؟ هل سهار هل سهار؟ ترى يخوف اكثر من تتوقعون. اي والله اكثر من تتوقعون. وجهزوا نفسكم. هاي ضربه يعني طخينا شوية. شوف حنصعد لهنا. اول فكرت ليش هذا اخونا؟ انا حاعطيكم flower، هاكم flower، هاي مو flower. Okay. لازم تجون للسندباد متابعينا، وكان حصكم جربوا كل الملاعب هنا. وين تلاقونا حتى؟ يمكن تلاقونا. ايه. Yes. اوه هاي ضربه يعني. وصلنا لنهاية الفيديو، ان شاء الله يعجبكم ويعجبكم بعد فيديوهات الشيء، لان حنسوي مثل هذا الفيديو واكبر. انحصكم تجون لهذا سندباد، انحصكم.